مکنی تا این جو لیمان زنجیرانه تا یه چی بکشیم شو یه چه جو بیا برای قربون دیارم برای ها مرزه یه بکنی اوپا مسا چه اینه چه دی؟ فراخ فراخ خدایا این خواست سلمتین بود تمام گوستن تمام آدم بینیم والا همه چی باز اول بودش تو نه بر خدا تو نه چیزه خودش چه خیلی آمده بنشون چه دروری نش بیام سرش تو بشه کو واسه چه دمو مسیت یه تریکش گرفته سرش دور داشت از سرمایی نیم بر سرما به همون امام رضا اوسی ای برجایت زنگوله بسن ایتسمه ای برجایت یه دراز بیه تا جرما چه پس چاچ یریشس نیوم بچه چه من تو بگی دای نره دای این بیاد سه یا خیلی داری زنم ستو نشکن اوسو تنجی دوران ببینی چونه اوسی تنجی اومم مثل این مالی تو زنگوله بس تا روز شیگون دور 70-80 اوسو بچه یه رد دمی جرما چه بزید دم جرمیون ساعتی چی کوب مثل دینامیچ سلابچی از همون من اوشاق و رای تنگ نردینه نرفتیم بچه اون من قرن آسمون ایچ مرئولی که پسی زیم تنگ چیگه نای دیگه دینامی سایلیش میگه سای دینامی ده تا بجا دون پستین یا دون صبح هرچه برای تجواسی جده بنی گوسندگش یا دون پستین چه ده مانده تمام به رشتستنی من است اسم سرما کوی چی مردم سرما والا شوی قیامت به نظر ایست مردم زوره و پاشونه دستشونه هوه کت وشونه اوست مردم یه زومه یک دوی بدبختل هرچه وشو بی آدر بسار مردم نبی همشای ناشورجی کنین این سرمایه من این سرمایه براتی مهیمه من او ریشه بنیم پشت با کلوچه بودن تا دوم من خیمنه سیگا خوز ایربان خونه جرم بچردیم یه تشی برچردیم خونه جرم بچردیم دیو بودیم شاید سرمانه نگوی سرما سالین عوض و بیده دنیا عوض و بیده هوا عوض و بیده تمام هواش نوسیومه چی برفه چی بارونه آزقه گوستن تو نظام کنید پاوسه نو نسان زون باسی غیر تقدیمی بید بین تقدیم سیل کنیم نه چه روزیه سمایی این نبگون هده نه چسی دونست نه خبر داشته نه ساعتی بی چه ساعت سردن روز ساعت استاره من آسمون پسشون چه من نماز بخونی یا روزا بجرمین موقع پسشون ای استاره لیت ایستشون نه شدای شونشون تویدم شو نشون تو مال گیر وقت 12 ساعت 12 بشین اوسی به تحته همون چمر یه چهار تایه لگان یه چارچو ای استاره چارچو هم مستقیم یه چه انو 6 تایه نگن هم پریزه روزگاه بچه گم پاریس بچه تونشو گم پریز سهی دیگه جو بیده یه چی دیدیم ای گره جو بیده نمیتونه تا تزاب بیدن رش که برده بزن جلوم بدن سهی پریز رنگ تر بید سهی ای جو وای بریستان هز یا ریخ میکنین نه زر زنج سیم بکنین تا ای جو لیمان زنجیرانه تا یه چی بکشیم شو یه چه جوی میکشن تا یه چه جوی بکشیم پریز و سهیل هم بدبخت و مگی یه چه جوی چا پوشنی خدا اینه نگیدنیم هم اشنیدیم شو پروردگار نونی اما ای پریز دیبینی خدیوری چا بشنی نه دیدم چیزی زمینی
باکوی اومدن ها فقیر ساده بیاره چه جوی چی کشت یه چه جوی یا پوشین یه کشت یا پوشین داده خشت اینا دو تاش از یه سال رو اومد رفت یه داشته بعدن یه هو یونی ششتاش باید چرا سه ریگ مسیج پریز سه چوری ها استری زنه پریز چوری استری زنه سه من کوه در جایش نبینیش گل مسیج پریز دونه نبینی اومد ده ایستاد تا یه جوال زب جوش نکشته دهی در رین هاوی دونه نیبینه تا روز قیومت اینه نهان ایشش دانه سین مایز شو بوی نیشو چه همسنه برنامه یا بیده همسنه غزیه اسم ده ایما ده همونه نه همونه ده بجه مایون یا شوریلا ده موقع همون استایلی هندای چه ساعت است یه ساوه پستشون و پستشون ده پستشون چی خردن من نماز روزه تا و روزه بیدن و شما عبارت و رو همون استایلی چه همون اندازه ایسته اندازه کنم اندازه چه یان من کیسته ایدار ده ساعت 5 صبح هرچی چریسان ده غیر همین استایلی ده مهندای کنم ده ساعت چنین یه ساعتی اون دای بسونی گوی بینه زیرو یه ساعتی هم نیستونه چی داره که 2 ساعت داریم گوشی مصر گوشی هایی ندار اون دای یه ساعتی ده تا مرتی لاسته ایل خراب و بدین همون بیلو بیدن رده اون دای ساعتی ده اون دای ساعتی باید یه زیر تام نیست سمتای نقد نمازه نیستونه خواهی جپو نیبسونی بیوری من ده روح می ساعت ایرستان چه بینارم این ساعت کنده استاری دورنده پاییز یاره از زیره ها اما استاریل ملاقی یا نره نورو استاریل سارسو ایلیاس ده و روح مونه ده ایلیاس این ها این هیچ سارتا چه اون مستقیلی اون استاریل سارسو اون دونیست دوله اینه اون شق ایره تا ایرینه یه چیرینه اوستا قدیم میگن این سارسو اوسی بینیم مثل یه خطی چارش کن چرچشون مثل یه موقع چرچشون من آسمون نگهان داره یه چی سفید یکنی ایوان رو چرچشون تو مردم رو استالیت بی زندگی چرده حساب ساله و مانه و روزه و اینا غیر همه روی استالیلی دی نه ساعت بی نه رادیون بی نه تلویزیون بی تا ای دینده شده ایما یکی نو یه بسه دو بسه ایچین اولین رادینا درومه رادینا چه درومدن بونجی گیدن و سوالی چردن و های هوی چردن و سو مرده گرن سیاس باون دیگه پوشای رادیوی دست راشن دیش نفی سو یه تتبوی درومده و شوگون تلویزیون اونه تلیسی مایدار مرده ایگن تلویزیون اینه شو ازولو ساعتی که دب بجه ایجار نشو ای زن مرد مشو مش دیاره چه لباسا ورشونه آدم خشونه بینه اصلا انگاری میته انگاری آدمه این ما این شاهی قیبتی بود این ستورن ای تلویزیون ما ای تلویزیون نیت سنه نگاه اگه خوب پستو مگه من تلویزیون شادرونی یسی دی بینیم شوز ده باور میکنیم تا تمام مردم پیشرفت چردنه و روی ایل و رو این حیوانی ما بینیم شو تابنه بعد از این اینو سه قومی آیچ ایشا بود ده اونو چه بیایه لیمان دستانو اخی از بیدی ما چه این دوید مخنیدن باید مونیدن خمو یه اندازه شدی اور ما هم ده گرده نیدیم ده هیرده و ما رضای چه خراستونه دامن ایتو خو چو ای دوارک نیستو چیش که تیم نخمتنم اصلا ای دوی من ایتره بلا دور ساعت سه و دو ایسنا غیر من فرج از هرچی مرده هرچی چه بامو بدینه هرچی چه زندگی چردینو از اونه چه ایره تمام زندگی چردین مشتگه بسیم و پشت ایرن سر او علوچ و چه اورینه و پشت تا بیومد او دستی هم و گوشن دای لوسینی دادن او گوشتی بود نراستری او دادن ده ایه مشق در فدول نبیه چه نشک موچی بیه چه تادزون بیه چه سینی بیه چه لجنی اینه ده هونه سرمایه دارش ده اینه بی ده ایلوسی چی چردین رای و مال یه 10 تا 20 تا 30 تا لجن یه وردن یه 10 20 تا من مالی خموزه می چردن ده ایبون کلی نشستن برنزی هم زون نداشت ده گوستن دی کشتن به قیلیه و سی راستی چردن نون تلیتی چردن منش 5 تا 6 تا نفر سر این به دستیخ خیلی پیای همه اینجا خمو زینش مرد یه 4 تا بچه داشت و من یه دوری بستر داشت از دوری که کاری دوار میگه یه دور درشتیه التلیفه
بریم بیای بینیشی پیا همیتون یای رزاف کنه یه زندگی کنستیش نیره نزوری تا یه چه فامیل مو مردم هم مرده برد نزوری ها ایسا بردن بی یه چاره بردن بی یه سالمنی هم آرد بلکویی و چی نه هم بردن و 30 باروزی چه بردن رن سرداش ماج کوی ماج همه چنجای در گرو ماج هم میره بسته ایره بسته اینی رن زور تای وقت شمرده پیمخ ای دور خواستگوری چنجی که با پخیما یه چی هم زینش مرده دوره مرخمونه نه ای لقمن چون مصرفه خم خیمیش معتل خمو معتلیم همی دوره ایدیم سر ایالی میونیخ نه هم برجاشت نو اومن دا سرداش تا من اومن پا به ماشینه بی اومن میرو کوی پتسکنی میسرگی کر دوری این فلونیه ای دورم دروشتی خورده ساده ایزم بسته اما نه چم گوی زندگی کنه بده همه چار تا بچه یتیم بخیر میدوی نیان همه را قراره هونه پیا هم راشو ده همه را ایره و شوگه نین هنگ بچه دار ایدی بید دوره بدیم ایدی نماز سر چاره نبریده چاره نکوشت نان سایله و برکوز دیده نه اومن ده بانکونه زم چرده بانکونه زمی کنن اینشینه نزیره ها چی یه سهیه تنگ موبایده یا تا زمزمه زم و صرفه خیلی نبی لجانه هان هر چی خیلی خدا بگم فاتحه اسلامی چه نیست بگم فاتحه خیلی مرده نیستو لیچه نیستو بگم مثلا تاگیلی بزنم هم زشت ایروسی نیستو پیت سنی گاهی لطن خدا و پخمه نونم و جرد رامدم پای فاتحه خونیه پای دعوتیه سنی حالی که چه مسیح شاگردم سیش گدنش بیا نشست به از دی عقل از دی هوش از دی قلیه بیگوشت مثل نانش گوشتش شنبی مثل او گوشتی من اینه بی که به از دی عقل از دی هوش از دی قلیه بیگوشت خوب فکری چردی هیچ همی زور خردن دور ارداشتن بردن دانه پیا زنده آیله چی بیا همین ننخ تو بیا همین ننه گلبانو تو بی در مصبت گفتیش چین آرامازون بی در دوار همی داری گلبانو چین ننه تو بی 6 تا کور جیر شما ده تا هم دوری ده تا هم دوار زن بسته یک وقت شیبی مرد وقت شیبی زن بسته چه مرد یکی دش هم شیب چی بی هم 4 تا کور داشت و 2 تا دوار یه هم زن بسته ده دایلو همی همی کورای بیده کارک چیه؟ ده میلیون شورجیلا و تاترازی و تاترسیلا و مشه شفقت و هندلا و نولا خدا بیامرز همش هنده مرده خشو هم با نماز و با روزه و با دین و با دیانت بیدن ایده و اینه و گیلی نهان و گیلو داشت دیسی دایلی و بی افتاده و بی ده دوار خود نداشت ده همون خشو ده این لباس یه شوشتن در فرجش بیده ایوان کسی دوبیم ایسی جایی مویایه ایزه ده ایزه نیم استرخمو ایگویم پشیمونی موسو سرم نیو چیش خبیگم سرم نیو بیچ ایدای دونه ورور وجار کنم ایسی ده بیچ دونه سان ده فرشید یان سرگذشت ما بیام قوم روی بی یام سی چیز دعوتی کنه بنی بزنه براست و ارجه بیا و تندیمی و بیا و دو مالا هموسو بهتر نه یا نامری میازنی ندی نه استاد ایب آدمی مردم دری جو دوز دشمن تمام ای تو زن مرن ایبی نه آری نستر کوی نستر زنشتی حساب شما شخصی نمیرده ای بازه که این نیست کارش خبر بازده بس شو دست دوزده بره بیتی شو باید اچی باشو بینا داره توش رو بره کبه تا بفرو شکره بره چه شکری بکن حالا راست کن دکانه داشت یا فرجی داشت بعد میره بس وقتی بود دست شکری بفشی شو بره میتری سرده هوا سرده نه وجه جر از قشو بیاری کنیم تو به خدا یخره دید شویست آزو قمیره که خد نه ریم چادو نه کاری من دامشون این رفتم چالو اون رو چه یه خط و یه زینت و یه دوارت و یه کورت ما زبرم چالو سی تو نه سی میخوای پاپا سی سه خیلی پاسی خون سی سه من 6 تا کرن 6 تا ایستنی چه سویی بینا 6 تا سینی قند بینا 6 تا چیلو چش بینا 6 تا بری زاده ای چیده نیسته بزرای جیرونو بیم هند اجدونو بیام بیا جیرونو بیم اجدونو نه بعد یه دستی لباسی بس تا 3 سالی من نخوام
روزی 100 دست سال دست کنم مایه دست کنم باقی دموی روزیه دستی برو ها باید روزی دست ببری باقی ده تو زنه تو نگین ماشی و داری دین از او بایدی باید هر زن تصویر من میره نکشت من هم میره نکشت و فداش دارم فا میره اینکه فدای سر خوست سرم. اگه آمد بپا بله اصلا خوش دارم. میره تا بیام ایزده هم آزارده میچه ایستر راه نشست نزدیک بخوری بسوی خاص نیمت یا بخوری وای ناسی راه من سوری شای من هم پشت ایزده پولیسی روال نزد میره بیسا داشت چیزی خواهی سرچی تینه سفرا میخوام برم رو بوزر خاک بردار نزنیم بیسن وای نزن سرویس سر ما هم چک گوشت من نجره پس در من خش باش داری خش باشه بگو مشتی بیاد زیده باش نمی کنی داشت بیرو نه سوی تا خون مونه نگذر ده دیده ای منه مثل مدار بیترم بخوره بگم کسی دیگه تماشی نه بخدا نیتم چه گوینیا با از باش موریسام این سران ایره رفتم یine ایره رفتم دم در او سکونه در او پا. رفتم پوچی دایام یا شورجیلا که با پوچی بهشتی برو فیده او بایی یک قدرت دای به این خراب غیری رو درد میکنه نیتم تا تریس مزنده بابا چه بعد تو خود تواست سال دیدنم که تو زانوام تمیشیرم باشه تی دستان راست کن راست کن اونو الان رای جسی از خوردی آنو دای من گیا آه باید خدا او در تن ایسته شو او در تن استرتاق واقع کو زرتم اما در تای دمو تو بودی کو تو نی بوی از اون رم تو دو رم تو خو نه چه بری در بینی ریدن نیایه بیو چند مویه و شیر اولی شیر چی بیمه چره بو نه والا و برا شیر بیا همه شیریارو دیلی نه نو دیلی دیگه میرسه اولا یا پناه برتو چره دارد ما بوزه دوای اشین چوری بسونی تو دیتا دنی کنن نه آشو آنگاه خون بون شکره بون خب شکره کسی که دماره چی آن رو باش رو رفتم و قرباش شیر بردم همش به خاطر این چرک چه گوست نشونه او دیلی جفتر به هنه بیاوریه نه همیشه بس با نفس بخرزم بس شیر جمع شده پاستوریزه استریلیزه هموژنیزه همه چی آخی گوش سر من شوید تو شو چه لا اله الا الله حتی جوی دیگه ساشین دیلی نرو میره اینه بیان لیزت بام و جرما بینش بخیر چه بدش تو بخیر که دیگه بشینم بفهمت چی خره کوه چیشه تی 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 بیا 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 حالا شروع شروع نده بیا پیشی رفته بجید نرسه میخوای دور نده آه که چه بچه گناه داره اوپا مسا چه اینه چه دی؟ فراخ آفراخ کوه که کرو میخره الهی خره دست ثابت بجه تعامل خش ای ولش کنه مزگون بود ها هی بخرش برو سن زیدی بخره اینه دوی سوچنی لشو خدا یکی تصاب کن واسه فراختر بچه دی فراختر خزنه کنی تی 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 ملوسوه تصمیمش قشنگ بالا بگه ها سی اینو نردشی خرده است دهنی خب بجه شاید خدا بذار دو دست نخه بجه شاید هم نخری سو بیا نه نمیخری هم یه چی خری نه یاره بخردی خرم قطیو بی بس عمیق تو بیم نه پایی بیتو تا خراب شنو خواهید زره کنه بیا یه دیگه بیا فکرمش اما همه سایه هم واسه بس هواش کنه
بدش دنیا رو نایدوش تا اوچی دوش دیدی بیده بخواه خودی پنجش تا هم سیگه بابو چیزش راست کن سک ازله نکن به اعصاب خود مسلط و ازله خوبی نه سک خواه دست بازی دو میخوام براش نریسه دیگه دست بازی ببینید چه میتونی چره کاخ هر کسی کافی من کنم ایره یه خوش قشنگ دونش بیاد کنه بخیر دبرسنو نزدیم بود بشکل آمده بود بشکل آمده بود با همه طوری شی بخیر تمام ده تمام سیکمش 4 تا و یه خط 4 تا ماش سیکم بوی الان پچ خدا ولش یعنی اینه رو مایه نه یعنی همه بچه بخرین و سپری بون خب موزه لباس بیا چای بیامون چاون بیا چونه چای سوها همه خبرز بوده حالا بزنه بگیجی کدوم ما صافی بگیجی آدم میگه nasıl bu kadar çare bu kadar tabii nasıl bu kadar tabii بیا aa bu zane nasıl doğru bu andeş انت بدون مش تعرف ne kan bu andeş bedi zaten neyse tabii bizim okayı deu fotkayı deu بزنه من اون زینت بزنه باش Ali böyle artık tahta çare o içeriye falan bızındı. سری را بالا Az da o için arabamızı bana ulaştırdı. Hoş. Ne yapıyorsun diyorsun? Hoş. Hamile bahsayı iyi kaybedin mi? Tamam. Deme hamuru ders mi bir kere hediye sattın. Hoş ay. Hoş ay. Ayus. Sadece soğan ekmeği getirdim. Ya sonra kaç bir şu? Bu çarşı. Hoş. Amiyan sarışın yaptı. Hoş. Ayetine. Yine haberi baş buraya yermiş. Ne dedi? Saat sibine hamuru teş bخره. Hoş. من اون زر مکنه بگه زر خوبی نداره نه بشو بگو سب ما که پاشش کنه خواه کتا بچنی دبستم بیا سیکو بیا بیا تو تکوتا بیو نه تصفه کنه تبرا تصفه کن واسفیه برا سیکو بیا لا اله الا الله اصلا این کارش این کار زشته خرده خزالت بکش دیم آیی نگیرین تا هم بیا بزنیش زر هیچ خوبی ناره سیکو بیا دمه کن دمه
Sesi sen ikinin. Ben zıştı. Dövüş karşı. Zıştı. Dövüş. Sen Ne daha ya? bu bozar hem yukarı bu. Pisar. Kapanira. Pisar. Saco. Yıkama kadar bu. Não te saco. Zıştı. Getir. Koysa tutun esas zancir olmayı. Tutu çiğne de tunalı bir. Zor çiğne de tunalı bir sayı zaten xalaq kızlara da tanıdı. Tutun. Kudi. Kumal mara. Altını bir tersi bırak. Hop ya düşüyor. Güzellikini ya. Boş. Test. Ma çare de puan var anası. Hadi pamara. Nana. Batak mı koyayım? Gel. Bien. Esta no te Bien. Mahkeme para bir hatta zaman. Kurama. Bana izle çeteşim. Ne? Hadi gafayasın. Ne? O mesleğimiz mi? Abi ya. Hayır, dedi ya, antakın teyze. Ben kaçmaya da takıyorum. Ne kadar takışmaya vuruşum bunu çalmaz. Me همون داوید بی‌تربیه. Her mor. Ya. Mesela İstanbul dedin böyle. Ya kaç eve kadar konteyim. Benim. Hiç böyle bir tane de işte şu kayıttan koyuyoruz. Bir. Bırakın sabah şöyle. Biter bir yanlara mı? Nasıl da şarap İstanbul dedin böyle? Aya. Ben şu smart çaren mi alacağım? Deixa eu Malzeme yapmak farklı. Kameranın tersini de sonra orada zannet. Kendine adam demiş.
تدري قفا من قبل تا این دمپال مرزه نکنیم پاش منسیش خوبه واسه مرزه اندازه سال یا پروژکتر بین نسیانسیش با پای باس آرش چه شو با پای باس هم چه شو با پای سال میشه اما سی سال فعلا جپوی رابرای اگه بشید سایه سرش قبل ابراهیم راش درد دوام الان خیلی برای نبیاش تخواه میشه سی تیکنه سال راننده سال بیا سال روز بتیشه بیا نه و دپای بیتره دپای داتا برای بیا میشه بیا با تایسن بیا باز از اون زی بیا تینن ها بیا بقید بیو دادا ما که نمی‌سیله دادا من نمی‌سیله تو ارو عادی بیا کن بیا این فرمون خیلی نشده رو میسو داداش پیش راکنه پس رفته دوشت تازه بیش اونجا اگوش رو تکسشه بیل سوزه تو تا در بده Barçela. تام برام بچه ما سگرام دوستان خیلی چه قرار زنجه گدوار مبوا دوش کنی دورش دومونه خطا برام دومن دوش بیارم برام بچه بیارم از چاکی تا برام خیلی خیلی بیشتر باشو سویش بینه
سلام علیک. بعضا چه دست داری؟ بچه‌لی بیارم تو برام مدرسه. نگاری بود خوز رنجو بیوید ما صوبری ساعت نگو بلیت تو من چو میدرای چو ما باشه بگیم بوده الله بگو خدا یه روز رنجو بی یه روز هم یه روز نبود بگر فکر کنی مردم زرنجه نه ای طوری هم سیو آره شباس ایرین آرانه بیا آرش بیو Kuenin. Liabre. Kuandai. Di rumahku. Apa sih? Betul sih. یه بچه سوا بچه سوا چیفشون هم نیترن بیارن که خنا چه کنم ولی بچه بتو به دری پیاده بود بتو لای به دری پیاده بود نه کجا خوش واس السلام خب با چه خبر؟ سلام فتی. اون رو درس خوندیم مجاز درس دادم. بله باو. خب صبح هم درس داریم؟ بله. پس نگی تعطیل ساعت 9 درس. صبح ساعت 9؟ پس نگی صبح هر تعطیل. ساعت 9. هر ساعت 9. میگم صبح ده تعطیل. اونو تجیری بای راننده قریه دوری کم همینه اونو بکنم تماشا یه رو بیادی جیر راننده این مردم اونو تجیری داره بای راننده قریه هرچی مشکل داره آقای ما یه ساعت تعطیل بیریم وسط قرآن نگاه درسون رو بگویم اوه خب بکشم پاره میکنم اونه قرآن قضا نزایی بر بدنیم ها بذار تیک کنم شما قضا بود
والله صدقنا الرأي شيء فوق شيء تخلي نه این شو بیاد Tam yedim canım. بو كوبرا بيا سر روحمو وبسمو ودلي تشرون يا خالد قديم مشد تشرون بيارش اولش بو يا خالد عمرش بيسرنيش يا دام سرت سريكم نسي دسي كونيديش نيوينش görüş. Modern خیلی؟ خیلی ما خیلی باشه اینم اوکنی هر پوش اینی کنی یه تا چی شکنی؟ این نیست چه کنی شما چی؟ کامپوته باید اون فریبا بود تا برم اون چشه شونه فریبا بیارنش اشارت یه کار کن بکن در تاقه بالا یه تری برمونه فریبا یادتون نیتر یا ایشا ایتش درش اینکنین خودی روز بالا سخ منن دونیم بنا المداقه هستو بچش باید خود Ya bir hemen çiğdem tu خوی باش برف. همین خیاره کنیم یه مداقه کتیلی برن فریبا مداقه کتیلی بیونه تو چش کن برای چی نه؟ پرسه نبی پرسه همین که کونه بندی نسد تو بیا پرسه نبو یک کونه ای بسش هستد تو اون این چیزه نه مقید پرسه نبو چشه و مداقه نه ملاقه بیچه کامپوتیه؟ هم مداقه بیچه کامپوتیه چشه میگه سر همون ناره سعی کن بیا ها پریوا او فره خد فره بیا ها دارم اما دیله یاریشون
خیلی خواستم بهشون میستیم. اولیش با بیا بیا خاطی چی ده راستی میگوستیم یک ببین بزن زدش چی مرکانه همایی به حالش بجریند بجریان یا جری کنه تو این بفینه دست مو Сейчас мы сюда یا پناه تو خواه شکرت خواه بخوام این نردونه بیارم بپا اون طرفا اینو بردم خب که بای این اولا ما يبغى مدرسة؟ نه یه ساسو بخوام به دست تو يو سويشيا زي دي یه ببینه بشو هرچی دامه دسته بشو شو كله على سكون؟ شکل استا بشو
فرزندانم ولی داره چیزی تو بگم بگو برناش Nerede mesela Sayko? Tazir همه bazar گوش میدیم از Böyle zaman sert tuşundu. داده سالیار Zor fakat tayin zanı vurdu. O ne? Sert Kupa tabii, o ben zaman sert sert tabii. tabii. Kabul ne ne o sert. Koyu çi doğru mu? Yine bir tam bak orayına bak. مازه خود بود خود باشه. هلا روز گاه پرمی با ما بیا. خبر. زور پسر کنار. همین تیفن که. ایسی که هر روم این روفمش خمینی گل کبرا بیوپا وظیفته. هرومه برو. هلا Ya abi tek kobra mı çıktı? Nerede sahilde var? کلیو دستور نیست ادا که شدای پتی بکن Nasıl bugün Mersiye? چنه تو مرزیه بپا Çeşen bir tarafı derse Bayram maaşı bize eviye. Ben maaşı bize hiç buşanmıyor mu? Ne var rozayı gün oldu. روز ابو هم ایگو هایدا ما یو آخه دیدم پر شدیم غیر از چیز و بسر نروزی اندی اشکال نداره Nasıl? Ego ya laya izgami. Nisa aspuni az hem iri tasar ro ida. چرا؟ Hem o hem Irak ne hem ya. وشتی که نه بو غذا چی بیا آدم روزایی روزه چشکا گردم فرصه آقا کردم bir ta hatta işte baksay ki hem bicini ve ki bir ta bitine mağdur şirine bu mekhoye dün kendim yetişsin az bir fafat nima oş az bitirmem tabu endaz عندنا ibu غزالیا سکاتش غزالن راست کیمیاش میخوره روزش کال داری؟ evet ماشي Yapar Allah hesap bu dağlar asan ki anlasın. bu داشته بود سیاه به طالم نرد Kora u başaray beni ne dile kuni ukara hekine. خیلی خوش دفعه نویده کنیستن Ana sen iki tane kuni arastakine. Sek. نه خروفش Salya. Deri. Ya. خواهیسته ریسته چی بیشتر رو؟ روزای هم سنیا میدن نه چی بیشتر ریگ رو کن Mağalar şu. روزه تو ایره Ne mağalar pek acayip söylüyorsun. کمک کارش ناشته Sen de ne var adam acı. نه وای یک کار من همون چشنیه دست من Yapar aynı bizim şey. داشتیم چشم Bakın ne. او چه که شو شده؟ ای هنی یه لحظه نه هدی چه نه روازی چه من هم اینجا رنازی یو که تغیی گرما از رو بارون از رو Biraz yap poştuyor. برای کار انجام بدی Ya valla kaşancı olsun. Sakın. daha neredesin? نگام بل تا خود Bir kar versin de toynakini asma fırlatını. Daha bakarsın daha taşı bile var. Ya
دارم diyorum. Umut'ta bir bu işe ben gelmeyle nasıl şimdi der mi? Bırak kobra mı? Daha şimdi siz güzel giderim. Burası bırak onu bu bak. Ha bu. Küçüküne ye. Yak Zeyda ha. Azını yak. Bak koymuş tabii bu tarafta o cep var. İmaj stop güzel bir şey yok. Şu daha tane koymak olacak. Daha yine bir ara. Aha değil mi? نه بودم چشه دوی بارا چشه بیا. این به طرف باید طرف بیسن ایت چیچه. Ama zaten çiçek. Sahi. Ama kimse ne biyata? Sahi. Sarışı, sarışı. Galimine de takılmışlar. نه کارتونو چی کنی میدونش؟ Kahpe kansa ki. اصلا امکان نداره Bedava kırayım. Ne belki کار ایشان نیست O nasıl öyle seko? O min İran ziyade çekin İran. Seko. Buraya dastım. Oy oy. Ne xım İran mı ne اینو dunon. باید اینش O کنم İran. بو بو Ha bu. در ده یه کار نکنی Çıkı. تیفری با فروردا بیا تا یه پسی ایزگان بگوستر هم بیو بیو Ne hem bir fırtı ko. نه یه کوی ناره Hey batırıyor şu bedast. Gördü şu. Komran görmüş. نه نه کار Ay man nasıl Nasıl iki çift çeşitse yani diye tonikli. Bir kilo. Ay da ay. Azal بعد دومم چه بیم وارد نه تو دیگر دنیا. Hey. Neyse ne? بگو فرا بیا یه لحظه تا اینه کنم چه Mazu mazu. Ha? Diyorum ya boşu tefil bafırı besliyor. Fır derdi. Bırakalım diyorum bırak. Ha mazu ya bakıyor. Daha Hı? Bence hata. Çi vurdu? Bu hamonu bura da pati bia budu. Ha bura torini. Bu falan çapsa poş. میخوام اونها بوزه در بابا چوب را برو بیا Gel. تو تا چه دیم منی شو یه دست. Oğlum sen ders mi takip etmedin? نه کارشان برو Ama ne kar. یک کنه و در مخر نینو Nasıl bir iş? اینو ریتم دیو Dayı. Vazgeç şimdi. Bir dakika var mı? Ya ben bir de kaldım. Şu Mustafa Mazar sahibi sarı. Tamam Mustafa Mazar. بگش نیستی
باز یخ میزنی؟ ها؟ Gostas de uma pista? Não. As gomas para não isso né? Se chama lá.
محبوبه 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 مرزیه محبوبه یکی نوری بینی بینایی